هڪ ننڍڙي ڳالهه جيڪا عام طور تي ٻارن کي نه ايندي آهي، ڪهڙي؟ نه ڪرڻ. جيڪو به ماڻهو ڪنهن به معاملي ۾ نه نٿو ڪري سگهي اهو خوش نٿو رهي سگهي. خوشيء جو واسطو گهڻي قدر ها سان آهي پر نه سان به آهي. جيڪڏهن توهان جي ڪنهن ڪم ۾ دل نٿي چئي، مڪمل طور تي انڪار ڪيو ته مون کان اها شيء ڪانه ٿيندي، اها نه انهيء ڪوڙي آسري کان ڀلي هوندي آهي، جنهن ۾ سچائي نه هجي. هونء به آسرو مشڪل وقت ۾ ڪنهن ٻيڙيء وانگر هوندو آهي، پر جيڪڏهن ٻيڙيء ۾ ئي سوراخ هجي ۽ ماڻهو ٻئي ماڳ تائين نه پهچي سگهي ته اهو آسرو ڪهڙي ڪم جو؟ توهان ڏٺو هوندو ته ننڍپڻ ۾ جيڪڏهن ڪو به ننڍڙو ٻار انڪار ڪندو آهي ڪنهن به ڳالهه تي ته ان جا وڏا يا توهان اسان ان کي دڙڪا ڏيندا آهيون ته تون بدتميزي ٿو ڪرين، تون چوڻ نٿو هٽين، تون مخالفت ٿو ڪرين ۽ هاڻي ئي تون اهڙو ٿي ويو آهين. ان جو اثر ڇا ٿيندو آهي ته اهو ٻار آهستي آهستي خوف ۾ اچي ويندو آهي، ڊڄڻ لڳندو آهي ۽ هن کي ڪا به شيء سمجهه ۾ نه ايندي آهي ته هو خود ڊسيشن ڪري سگهي. اسان ڪڏهن به پنهنجي ننڍن کان مشاورت نه وٺندا آهيون، انهن کان اها راء نه پڇندا آهيون ته هو ڇا ٿا چون. مان ته عام ائين ئي چوندو آهيان ته پنهنجي ننڍن کان راء وٺو، انهن کان پڇو، جيڪڏهن توهان کي اها راء وڻي ته ان کي اسيپٽ ڪيو، جيڪڏهن نه وڻي ته ان کي لفظن ۾ سٺي نموني سان بيان ڪري چئو بابا هن کي ٻئي طريقي سان ڪري سگهجي ٿو، توهان جي راء ۾ ويليو آهي، توهان جي راء ۾ جي اهميت آهي ۽ توهان جي راء کي اسان غور سان ٻڌون ٿا پر انهي کان وڌيڪ هيء شيء بهتر ٿيندي. پوء ڏسو ته توهان جا ننڍڙا توهان جي ويجهو ڪيڏا ٿا ٿين. تربيت لاء حضرت علي عليه السلام کان ڪنهن پڇيو ته سائين ٻارن جي تربيت ڪيئن ڪئي وڃي ته پاڻ فرمايائون ته پهرين سال کان وٺي ستين ست سالن جي عمر تائين توهان انهي ٻار جا نوڪر آهيو. ۽ هو توهان جو آقا آهي. ستن کان 14 تائين اهو ٻار ائين توهان کان لهرائي جيئن ڪنهن شينهن تي نظر پئي ۽ اهي ئي ڏينهن هوندا آهن جنهن ۾ توهان ٻارن جي تربيت ڪندا آهيو، انهن کي خراب ۽ سٺي جي هدايت ڪندا آهيو، سمجهائيندا آهيو ۽ 14 کان ايڪيهن تائين انهن سان مشاورت شروع ڪيو، انهن کان صلاح مشورو وٺو، انهن کان پڇو ۽ انهن جي ڳالهين تي عمل به ڪيو. ان کان بعد ۾ توهان ڏسندؤ ته جڏهن اسان پنهنجي ٻارن سان يا ننڍن سان ايترو ويجهو اچي ويندا آهيون، انهن سان مسئلن تي مشاورت ڪندا آهيون ۽ هنن کي اسان نه ڪرڻ سيکاريندا آهيون ته ان کان پوء هو دنيا جي ڪنهن به ڪم ۾ پٺتي ناهن هٽندا. ٻه ٽي شيون ڏاڍيون اهم هونديون آهن. هڪ، ٻارن کي نه ڪرڻ سيکاريو ۽ خود توهان به سکو، جيڪڏهن توهان کي ڪا ڳالهه نٿي پسند اچي، مڪمل طور تي نه ڪري ڇڏيو. شيون ورهائڻ سکو. جيڪڏهن توهان وٽ ڪا شيء ايڪسٽرا آهي ته اها ورهايو ۽ اها انهن ماڻهن کي ڏيو جن کي ان جي ضرورت آهي. ۽ ٽين شيء ڪهڙي ته صلاح مشورو. جيڪو به ڪم توهان صلاح مشوري سان ڪندؤ توهان جي زندگي آسان ٿي ويندي ۽ صلاح مشوري کان سواء ماڻهو ائين آهي جيئن انڌو ڪنهن رستي تي هلي پيو ۽ هو ٿيڙ کائي پيو يا اهڙو ماڻهو جنهن کي ڪنهن نئين شهر جي خبر نه هجي ۽ هو اتي گهمڻ وڃي ۽ هن کي اندازو نه هجي ته ڪهڙي چونڪ تي ڪهڙي چوراهي تي ڪو نقصان ٿي سگهي ٿو. الله سائين اسان سڀني کي سڌو رستو ڏيکاري ۽ سڌي رستي تي هلڻ جي توفيق عطا فرمائي.